سالام قېرىنداشلار. ھەممىڭلارغا سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام. بۇ يىل 2-ئاينىڭ 6-كۈنى ئۆزۈڭلار ھەممىڭلار بىلىسىلەر، قەھرىمانماراشتا تۈركىيەنىڭ چېگرىسى ۋە سۈرىيەنىڭ چېگرىسى بولغان يەردە مىڭلىغان، ئون مىڭلىغان ئادەم مۇشۇ يەر تەۋرەش ھادىسىگە دۇچ كەلدى. بۇ دەھشەتلىك يەر تەۋرەش 7 بال ۋە 8 بال ئارىلىقىدا بوپتۇ. شۇنچىلىك قورقۇنچلۇق، شۇنداق نۇرغۇنلىغان بىنالار ئۆرۈلۈپ چۈشۈۋاتقىنىنى كۆردۇق. ھەتتا پېتىنىپ ئاشۇ يەردىكى قازانى كۆرۈپ چىداپ تۇرالماي، ھەتتا كۆرۈشكىمۇ تاقەت قىلالمىدۇق. مەن شۇ قەھرىمانماراشتا قۇربان بولغان بارلىق شېھىتلارغا تەزىيە بىلدۈرىمەن، ئائىلەم نامىدىن ۋە ئۆزۈمنىڭ دوست-يار بۇرادەر خەلقىم نامىدىن. ھەم ئائىلىسى مۇشۇ يەر تەۋرەش ھادىسىسىگە دۇچ كەلگەن بارلىق پۇقرا خەلققە ۋە قېرىنداشلىرىمىزغا سەمىمىي سالام يوللايمەن ھەم ئۇلارغا سەۋر تىلەيمەن. قېرىنداشلار، بىزنىڭ خەلقىمىز مۇشۇنداق بىر ۋاقىتتا، مۇشۇنداق خەلقنىڭ بېشىغا كۈن كەلگەن، ئۆزى تۇرۇۋاتقان يۇرتلار ۋە باشقا يۇرتلاردا سەرگەردان بولۇپ يۈرۈۋاتقان خەلقىمىزنىڭ ئاشۇنداق قەھرىمانماراشتىكى مۇشۇ قېتىمقى يەر تەۋرەشتە بېشىغا ھادىسە كەلگەن قېرىنداشلىرىغا ئۆزى ئۇيغۇر خەلقىنىڭ قانداق ئەھۋالدا ئىكەنلىكىنى پۈتۈن دۇنيا بىلىدۇ. سەرگەردانچىلىق، ماكانسىزلىق، نامراتلىق، ئازاب-ئوقۇبەت، سېغىنىش، مىڭلىغان ۋە ئون مىڭلىغان قېرىنداشلىرى خىتاينىڭ لاگېرىدا خۇددى مۇشۇ يەر تەۋرىگەندىنمۇ ئارتۇق قىرغىنچىلىققا دۇچ كېلىۋاتقان مۇشۇ پەيتتىكى، مۇشۇنىڭ ئۈستىدە كېتىۋاتقان مېنىڭ قېرىنداشلىرىمنىڭ دۇنيانىڭ ھەممە يېرىدە ھەم ئىقتىساد توپلاپ، ماشىنا-ماشىنىلاردا مۇساپىرچىلىقنى ماياققا تاشلىۋېتىپ، ئۆزىگە ئوخشاش بېشىغا كۈن كەلگەن قېرىنداشلىرى ۋە خەلق ئۈچۈن تۈركىيەدىن، تۈركىيەدىكى ھەممە تەشكىلاتلار، مەيلى ياشلار بولسۇن، مەيلى چوڭلار بولسۇن، مەيلى شەرقىي تۈركىستان مەجلىسى بولسۇن، مەيلى مائارىپ بولسۇن، مەيلى باشقىسى بولسۇن، ھەممىسى ئورنىدىن دەس تۇرۇپ، ئايالۇ ئەر، ئاشۇ قەھرىمانماراشقا نانلارنى يېقىپ، تاپقىنىنى ئېلىپ بېرىپ، ئاشۇ يەرگە ياردەمگە بارغانلىقىڭلار ئۈچۈن مەن سىلەرگە سەمىمىي سالام يوللايمەن، ئالىي ئېھتىرام بىلدۈرىمەن. قەھرىمانماراشتىكى بولاۋاتقان ھادىسىلەرنىڭ پات پۇرسەت يېقىن سائەتتە ئاياغلىشىشىنى ئاللادىن سورايمەن. رەھمەت.